گھر بی بی تے بورنگ ہوئی وی ہے یارا، کیا کراں؟ ماں کوئی گل سمجھا چ نہیں آئی رہی، کوئی باہر جلنے نا دل ہے۔ جیبا چ وی ککھ نہیں یار، دل وی کرنا مڑی پھرنے تے۔ سکیم لانا، صبر کرو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ یار، مری نا پروگرام ساڑا بنی گیا مڑیاں نا، ٹھیک ہے۔ اگر تو جلنا چاہنا ہے تو گڈی تو گھنی جل، باقی کوئی خرچہ تہاڑا نہیں۔ جی، سویرے مری لگا جلساں جی۔ ہاں۔ تے گڈی حالی میں پھر ماڑا گڈی لئی خرچہ ہوسی، اور کوئی نہیں ہوندا۔ ٹھیک ہے، تو گڈی تیار رکھ۔ ماڑے کول جیب وچ ہی لے روپیہ بھی نہیں ہے، صرف گڈی جلساں۔ نہیں، نہیں، تہاڑے کول گڈی تو علاوہ اساں کچھ بھی نہ منگنے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، چلو ٹھیک ہے، پھر سویرے میں تیار ہوساں، لگا جلساں۔ اے ڈن رکھیا ہن یاداں نال، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ڈن، اوکے۔ اے ٹھیک ہے۔ گڈی لا تاں تیار ہوئی آ، کھانے پینے نا وی تاں کچھ کرنا پیسی، زہر ہے۔ ہاں ذیشان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ شکر جی، ٹھیک ٹھاک۔ یار، مری نا ساڑا پروگرام بنی گیا سی، کیا مشن یا جلاں مری؟ جی، جلساں جی مری جی۔ تہاڑے پلے صرف کھانے پینے نا خرچہ۔ یہ کھانے ماڑے کھاتے حالی کھانے پینے نا ہوسی، باقی میں پائی بھی نہ دینا۔ ٹھیک ہے، کھانے پینے تو علاوہ تو کوئی چیز نہیں۔ گڈی مارے کھاتے، ہر چیز مارے کھاتے، یار کیاں گھبرانا ہے تو؟ کیا کرنا ہے؟ ہاں بس ٹھیک ہے، یہ ٹھیک۔ اوکے، ڈن یا پھر کل صبح نکلنا، ٹھیک ہے؟ اوکے، ٹھیک۔